مون توهان کي چيو هو نه ته بچل جي راڄ جو جيڪو به ماڻهو مليو، ان کي کنڀي کڻي اچو. اڄ تائين توهان ڇا ڪيو آ؟ ريس، رات هڪ رستي سان نئون پير ڏسڻ ۾ آيو، سو خبر نه آهي ته آهي الائي ڪنهن جو پير، باقي بچل خان جي راڄ جو ڪو به ماڻهو هن رستي سان نه آهي گذريو. معنيٰ ته ڏاتوء وڃي بچل جي راڄ وارن کي جهليو آ ته ڪرم خان جي ٻنين مان نه لنگهجو. رات جيڪو هن رستي سان ماڻهو گذريو، اهو ڪنهن جو هو؟ اهو ڪو مسافر به ٿي سگهي ٿو. توهان کي ڏسان ٿو. ته اکيون رت ٿيون ڇڏين. وڃو، بچل جي راڄ جو جيڪو به ماڻهو مليو، ڪنڀر هجي، لوهر هجي، ٻيري هجي، مڱڻهار هجي، کنڀي کڻي اچوس. وڃو، هلو.